سورة الإخلاص. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله. قل هو الله. قاف کو موٹا کریں. قل هو الله. قل هو الله. قل هو الله. لام پر جھٹکا نہیں دینا. پھر سے قل هو الله. هو الله هو الله. أحد أحد أحد. أحد. قل هو الله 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 أحد. پڑھیں. قل هو الله أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. پیش پر واو پر ہونٹوں کو گول کرنا نہیں بھولنا. پھر سے قل هو الله أحد. زبانی. قل هو الله أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. صمد. صمد. صاد کو موٹا کریں. الله الصمد. میم کو نہیں کریں گے. اللہ الصمد. الله الصمد. اب صاد کو باریک کر دیا. پھر سے الله الصمد. اللہ الصمد. الله الصمد. اللہ الصمد. الله الصمد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. الله الصمد. الله الصمد. پڑھیں. قل هو الله أحد. الله الصمد. اللہ الصمد. الله الصمد. الله الصمد. صاد کے پر جو شد ہے اس کو اور شدت کے ساتھ. پھر سے الله الصمد. زبانی. الله الصمد. الله الصمد. الله الصمد. شروع سے قل هو الله أحد. قل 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 هو الله أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. الله الصمد. الله الصمد. لم يلد. لم يلد. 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 لام کی زیر کو باریک کریں. لم يلد. لم يلد لم يلد. ولم يولد. ولم يولد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. يولد يولد. ولم يولد. ولم يولد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. پڑھیں. لم يلد ولم يولد. زیر کو اور باریک. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. زبانی. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. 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 قلقلہ دال کے اوپر. پھر سے ولم. ولم يولد.
ولم يولد ولم يولد شروع سے قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد یلد يلد یا کے زبر کو لمبا نہیں کھینچنا، یالد نہیں، یلد يلد لم یلد ولم یولد لم يلد ولم يولد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم ولم يكن له يكن له ولم يكن له كفوا ولم يكن له كفوا أحد كفوا أحد اونچی آواز سے ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد پڑھیں یکن لہ لام کی جو زبر ہے اس کو لمبا نہیں کرنا، پھر سے زبانی کفو ون نہیں وا نہیں وا ون کفو جی پھر سے ولم شروع سے اللہ الصمد لام پہ کیا ہے شد تشدید، کس طرح پڑھیں گے اللہ الصمد جی پڑھیں سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.